وش اتکے، من بادل بلوچ۔ میر حمل ءِ جیئند بلوچ راجدپتر ءِ یک انچیں نامے کہ آ کدی ہم شموشگ نہ بیت۔ مرچی ہم بلوچستان ءِ ءُ خاص تیابدپ ءِ بلوچ کہ وہدے وتی سیاسی راہشونانی توصیف کنگ لوٹاں، گڑا آ آئی ءِ نام ءَ ءُ آئی ءِ کرد ءَ گوں میر حمل ءِ جیئند ءَ جوڑینگ ءِ جہد کن انت۔ میر حمل ءِ جیئند ءِ آہدار ءَ مرچی کم ءُ بیش 700 سال سرجم انت، بلے مرچی ہم حمل ءِ جیئند ءِ نام بلوچ ءِ زبان ءَ وڑے نہ وڑے کئیت۔ انچوش کہ حمل ءِ کسہ ءِ یک شئیرے ءِ لہتیں بند انت کہ شمبے ءِ روچ ءَ سرمشود براتانی گوہار، شمبے پہ براتاں شر نہ انت، 16 پہ پتا۔ شمبے ءِ روچ ءَ حمل ءَ شاگے نول کتگ ءُ حمل ماں شاگ ءَ، شاگ بہ ماں سبزیں ساوڑ ءَ۔ ہمے رنگ ءَ مرچی ہم باز بلوچ زالبول شمبے ءِ روچ ءَ سر نہ شودیت ءُ بلوچ ماہ ءِ 16 ءَ سپر کنگ ءَ پال سرپد بنت۔ ایشی ءَ علاوہ دگہ ہم باز انچیں شرک ءُ پال است انت کہ آ بلوچانی تہا موجود انت ءُ آ حمل ءِ جیئند ءِ داستان ءِ وجہ ءَ بلوچانی تہا اتکگ۔ ایشی ءَ چہ ظاہر بیت کہ حمل ءِ جیئند ءِ کسہ ءَ بلوچ ءِ زند ءِ سرا چنچو اثر کت۔ بلے وہدے ما میر حمل ءِ جیئند ءَ کتابانی تہا وانگ ءُ درگیجگ ءِ جہد ءَ کن انت، گڑا مارا میر حمل جیئند ءِ دو جتا جتائیں کرد دیما کیت۔ بلوچ تیابدپ ءِ تاریخ ءِ بابت ءَ سرپدی داروکیں بلوچ پولکار حمل ءِ جیئند ءِ کرد ءِ باروا دو بہر ءِ تہا بہر ءُ بانگ انت۔ اشانی تہا لہتیں نبشتہ کار حمل ءِ جیئند ءَ را بلوچ سرزمین ءِ وارث ءُ بلوچ ءِ بامرد بزاں کہ ہیرو سرپد بیت۔ بلے دومی گروہ ہما نبشتہ کارانی انت یا ہما پولکارانی انت، آ حمل ءِ جیئند ءَ را یک کاچارے یا بزاں سمندری لٹیرا ءَ لیک انت۔ میر حمل جیئند بلوچ ءِ ہیرو بوتگ یا کاچاکے بوتگ؟ مرچی من ہمے جست ءِ یا کنفیوژن ءِ گیشینگ ءِ جہد کناں۔ نوں ہما نبشتہ کار ءُ پولکار کہ میر حمل ءِ جیئند ءَ را بلوچ ءِ ہیرو سرپد بنت، بلوچ ءِ سروک ءُ بلوچ سرڈگار ءِ رکینوک سرپد بنت، اے ہما نبشتہ کار انت کہ اے بلوچی عہدی شئیرانی سرا بیسہ کن انت ءُ آ بلوچ ءِ روایتاں زور انت، مانا کن انت ءُ وتی کتابانی تہا جاگہ دئینت۔ ءُ دومی نیمگ ءَ ہما نبشتہ کار انت کہ آ حمل ءِ جیئند ءِ کردار ءَ دری قومانی نبشتہ بوتگیں کتابانی تہا درگیجگ ءِ جہد ءَ کن انت۔ یعنی آ گوش انت کہ اگاں میر حمل ءِ جیئند واقعی انچکیں مزنیں نامے بوتیں، گڑا باید یا پرتگیزانی کتابانی تہا آئی ءِ نام لازم برستیں، چیا کہ میر حمل ءِ جیئند ءَ ہمے وجہ ءَ بلوچ ہیرو گوش انت کہ آئی ءَ گوں پرتگیز ءَ بزاں کہ فرنگیاں گوں جنگ داتگ۔ ءُ انچش ما سرپد انت کہ پرتگیز کہ آہاناں بلوچاں پرنگی ءُ سوریگ ءِ نام ءِ سرا زانتگ، اشاں وتی کتابانی تہا حمل ءِ جیئند ءِ نام نبشتہ نہ کتگ، بلے آہاں تیابدپ ءِ نندوکیں بلوچانی بابت ءَ ضرور نبشتہ کتگ۔ آہاں اے تیاب ءَ را کوسٹا ڈوس نوتکیس بزاں کہ نوتکیانی تیاب نبشتہ کتگ۔ نوتکی یک بلوچ ٹکے یا قبیلہ ءَ بوتگ کہ آہاں بندر عباس ءَ بگر دانکہ مکران ءُ کراچی ءِ تیاب دپاں پرتگیزاں گوں جنگ داتگ ءُ اے گپ ءَ پرتگیز وت ہم من انت کہ اے نوتکی بلوچاں پرتگیز ءِ زوراوری ءَ را چیلنج کتگ ءُ آہاناں باز ڈسٹرب کتگ۔ ہمے بے ایمنی ءِ وہد ءَ حمل ءِ جیئند ءِ ناکو سمائل بنگو ءِ عہد ہلاس بیت ءُ لشکر ءِ کمان ءِ سربراہی میر حمل ءِ جیئند ءِ دست ءَ دیگ بیت۔ چوشکہ آ وہد ءَ یونائیٹڈ نیشن ءِ وڑیں گل نہ بوتگ کہ آ میان استمانی ایمنی ءِ برجاہ دارگ ءِ جہد ءَ بکنت۔ پمشکا آ وہد ءَ ہما ملک یا ہما راج ءِ کرا کہ طاقت بوتگ، آئی ءَ دومی ءِ سرزمین دستگیر کتگ ءُ آ اودا کالونی جوڑ کتگ یا اودا لوٹ مار کتگ، صرف اور صرف وتی معاشی دیمروی ءِ ہاترا۔ پرتگیز ہم یک انچیں طاقتے بوتگ کہ آئی ءَ بازیں ہند ءُ دمگ دستگیر کتگ ءُ 16می کرن ءَ اشاں بلوچ تیاب دپ ءِ سرا ہم ارش کنگ بندات کتگ۔ بنداتی روچاں پرتگیزانی ارش ءَ چہ تیاب دپ ءِ نندوکیں بلوچانی دل ءَ یک انچیں بیمے اتکگ ات کہ ہرچ وہد ءَ آہاں دیستگ کہ پرتگیز تیاب ءِ نیما پیداکاں، گڑا اشاں وتی گدان یا ہمے کسانیں لوگ وت آس داتگ انت ءُ تتکگ انت، دانکہ پرتگیزانی دست ءَ ہچ ہم مہ کپیت۔ تو ہمے دوران ءَ تیاب دپ ءِ نندوکیں مردم میر حمل جیئند ءِ کرا کاہنت ءُ عرض کننت کہ ما ظلم ءِ برداشت کنگ دم برتگ کہ ہر لہتے روچ ءَ پد پرتگیز کاینت، مئے ہند ءُ دمگاں تاراج کننت رونت۔ گڑا میر حمل جیئند وتی دوست، وتی ہمراہ، وتی ہلک ءُ دمگ ءِ مردماں اے حکم دنت کہ لہتیں یکدار تیار بکن ات گوں پرتگیزانی گوما جنگ ءِ ہاترا۔ ہمے رنگا جنگ ءِ تیاری سرجم بنت ءُ تیابدپ ءِ نندوکیں بلوچ پرتگیزانی پاور ءَ ریسسٹ کن انت ءُ مزاحمت ءَ بندات کن انت۔ سئے رندا بلوچ پرتگیزاں وتی علاقہ ءَ چہ تاچین انت ءُ یکبرے بلوچ انچو پرتگیزانی سرا حاوی بنت کہ آ پرتگیز ءِ لہتیں لانچ گوں آئی ءِ مردماں دزگیر کن انت۔ پرتگیز اے چیز ءَ سک باز پریشان بنت ءُ آ لاچار بنت کہ گوں بلوچاں گپ ءُ تران بکن انت۔ اے رنگ ءَ میر حمل جیئند گوں پرتگیزاں مذاکرات کنت، گوں گپ ءُ تران کنت۔ پرتگیز ہمے چیز ءَ گوشنت کہ شما مئے گپتگیں یکدار ءُ لانچ ءُ مئے مردماں یلہ بدیئے، ما چہ شمئے بزاں کہ بلوچ تیابدپ ءَ چہ دور رویں۔ حمل جیئند ءَ وتی بلوچی زبان ءِ پدا دراہیں دزگیر کتگیں پرتگیزاناں یلہ کت۔ اے مذاکرات ءَ چہ پد بلوچ تیابدپ ءَ لہتیں وہد ءِ واستہ ایمنی اتک۔ بلے یک روچے وہدے کہ حمل جیئند دریا ءَ سیل ءَ در کیت تو آ ڈیک وارت گوں پرتگیزاں۔ پرتگیز گندنت کہ حمل جیئند تہنا انت ءُ آئی ءِ ہمراہ بس لہتیں چوناہیں دشتی انت۔ ءُ ادا اے لبز دشتی ءَ ہم کمو ما کلیئر کنگ لوٹاں کہ اے لبز دشتی قبیلہ ءِ نہ، بلکیں بائی پروفیشن دشتی بوتگ انت۔ انوگیں وہد ءَ لانچ ءُ یداراناں ماڈرن انجن لگتگ کہ آ تیز رونت آپ ءِ تہا، بلے گوستگیں وہد ءَ چشکیں انجن نہ بوتگ، گڑا آ وہد ءَ گورشی کارمرز کنگ بوتگ۔ گورشی دو دار بنت کہ ایشانی دراجی کساس 12 فٹ بیت۔ وہدے کہ دو مردم ہمے گورشیاں جنت، گڑا ایشاناں گورشی جنوک گوشگ بیت۔ بلے وہدے کہ یک مردمے ہمے دوئیں گورشیگاں جنت، گڑا اے گورشی ءَ را گوشنت دشت ءُ باردان، ءُ ایشی ءِ جنوک ءَ را دشتی ءُ باردانی یا کہ باردانی ءُ دشتی گوشگ بیت۔ نوں پدا وتی سرحال ءِ نیما کائیں۔ وہدے کہ پرتگیز گنداں میر حمل جیئند ءَ را، گڑا میر حمل جیئند ءَ چاریں نیما گہرا کننت ءُ آ گوشنت کہ تو ایر بہ من، بزاں کہ سرنڈر بہ کن۔ بلے حمل جیئند سرنڈر نہ کنت، بلکیں گوں پرتگیزاں جنگ دئیگ ءِ فیصلہ کنت۔ حمل جیئند ءِ ہمراہ جنگ ءِ ترس ءَ آپ ءَ دور کننت، بلے حمل تہنا گوں پرتگیزاں جنگ دنت۔ ہمے جنگ ءُ دعوا ءِ دوران ءَ حمل جیئند ءِ تلوار ہم دریا ءِ آپ ءَ کپیت۔ پدا حمل ہمے دوران ءَ وتی تپر ءَ کشیت، گوں پرتگیزاں جنگ کنگ ءَ لگیت۔ پدا آئی ءِ تپر ہم یکدار ءِ سکان ءَ روت پسیت۔ ہمے رنگ ءَ میر حمل جیئند دستگیر کنگ بیت۔ پرتگیز حمل جیئند ءَ را دستگیر کننت ءُ برنت، وتی کرا قید کننت، آئی ءَ را لالچ دئیگ ءِ کوشش کننت، بلے میر حمل جیئند بلوچ ناموس ءِ واستہ، بلوچ سرڈگار ءِ واستہ شہادت قبول کنت۔ حمل جیئند ءِ اے داستان بلوچ پہلواناں گوشتگ انت ءُ وہد ءِ گوما آ سینہ بہ سینہ مردماں یات بوتگ انت ءُ ہمے رنگ ءَ مارا سر بوتگ انت۔ ما حمل جیئند ءِ تاریخ ءَ بلوچ عہدی شعرانی تہا زورگ ءَ لاچار انت، چیا کہ بلوچ ءَ وتی کوہنیں تاریخ وت نبشتہ نہ کتگ۔ بلوچ ءَ وتی تاریخ ءِ نبشتہ کنگ ءَ تنیگا 200 سال ہم سرجم نہ انت۔ پمشکا ما بلوچ ءِ تاریخ ءِ گیشتریں بہر ءَ ہما عہدی شعرانی تہا زور انت کہ آ بلوچ پہلواناں گوشتگ انت۔ نوں ما پدا اے نیما کائینت کہ اگاں میر حمل جیئند واقعی انچکیں مزنیں بہادرے بوتگ، گڑا پرتگیزاں چیا آئی ءِ توصیف نہ کتگ؟ اے جست ءِ پسو ءِ ہاترا ما میان استمانی تاریخ ءَ بچاریں کہ کجام زوراوریں قوم ءَ کہ دومی نزوریں قوم ءِ سرزمین گپتگ، اود ءِ لوگ مانداشتگ انت، اود ءِ مردم جتگ انت ءُ پدا ہما نزوریں لگتمالیں قوم ءِ توصیف ہم کتگ۔ اے وڑا کدی ہم نہ بوتگ۔ بلکہ تاریخ گوشیت کہ ہرچ طاقتوریں قوم ءَ کہ وہدے ناتوان ءُ کمزوریں قومے سرا ارش کنگی بوتگ، گڑا درساں چہ پیسر آئی ءَ ہما قوم ءِ بابت ءَ انچیں نیگیٹو نظریات شنگ ءُ تالان کتگ کہ آئی ءَ را ہما قوم ءِ سرا ظلم کنگ ءِ جواز برسیت۔ دنیا ءِ کوہنیں دودمان ءُ سیولائزیشن ہمے رنگ ءَ ہلاس کنگ بوتگ انت۔ ما بچاریں وہدے آریائی کہ اے نیما اتکگ انت، ساؤتھ ایشیا ءِ نیما، تو آہاں دراوڑی قوم ءَ را وتی غلام جوڑ کتگ ءُ نسلی بنیاد ءَ آہاناں باز کم پیش داشتگ۔ پدا ما انوئی دور ءِ تاریخ ہم بچاریں، وہدے ہٹلر کہ 60 لکھ مردم جنت ءُ کشیت ءُ ہمے بنیاد ءَ کشیت کہ جرمن جو استیں آ آریائی نسل ءَ تعلق داریت، یک اعلیٰ نسلے، و باقی جو استیں یہودی استنت آ جرمن قوم ءَ گوں مکس اپ مہ باں، پمیشکا مارا اے جواز است کہ ما دومی ءَ بکشینت۔ ہمے رنگا برٹش ءَ ما بچاریں، آئی ءَ کہ ہندوستان ءِ سرا قبضہ کتگ، آہاں ہم ہمے رنگیں منفی چیز پھیلائینتگ و وتارا فرشتہ ظاہر کتگ۔ ہمے رنگا وہدے کہ پرتگیزاں بلوچ تیاب دپ ءَ لوٹمار شروع کتگ، گڑا بلوچاں مزاحمت کتگ، گڑا پرتگیزاں بلوچاناں دز، ڈنگ و کاچار گوشتگ و دومی نیما بلوچاں پرتگیزاناں دز و کاچار گوشتگ۔ اے گپ زانگ بہ بیت کہ دز، ڈنگ، کاچار یا ڈاکو ہما بیت کہ آ دومی ءِ سرزمین ءَ دستگیر کنت، اودئے مردماں جنت یا لوگاں مانداریت۔ چوش کہ بلوچ فرنگی ءِ یا پرتگیز ءِ علاقہ نشتگاں لوٹمار نہ کتگ یا اودا لوگ مان نہ داشتگ انت، بلے آ پرتگیز بوتگاں کہ اتکگاں بلوچ تیاب دپ ءَ ادا مردمانی سرا ظلم کتگ۔ پمیشکا ما گوشت کت کنیں کہ بلوچاں وتی سرڈگار ءِ ہاترا، وتی تیاب دپ ءِ ہاترا مزاحمت کتگ، گڑا ادا ہچ وڑا ہم بلوچاناں کاچار گوشگ نہ بیت، بلکہ اے عہد ءَ کاچار پرتگیز بوتگ انت۔ من اے ہم نہ گوشاں کہ حمل جیئند ءِ بابت ءَ کہ ہرچ قصہ یا ہرچ عہدی شعر کہ گوشگ بوتگ انت یا بوگا ہم، آ درست راست انت۔ اشانی تہا باز چیز جو استیں برز حقیقت ءَ چہ ہم برز پیش دارگ بوتگ۔ او اے تاریخ ءِ تہا بیت، کجام ہم ہلک و دمگ ءِ یا کجام ہم قوم ءِ تاریخ ءَ تو بوان ئے، آئی ءِ تہا باز برز و جہلی و آئی ءِ تہا باز گیشیں چیز مان کنگ بیت و حمل جیئند ءِ داستان و قصہ ہم باز مکس اپ ءِ تہا انت، چیا کہ اے ریٹن ڈاکومنٹسانی تہا نہ بوتگ انت، اے زبانی مردماں یات کتگ انت، پمیشکا اشانی تہا باز تبدیلی اتکگ۔ بلے اے گوشگ کہ حمل جیئند یا کہ تیاب دپ ءِ نندوکیں بلوچ آ وہد ءَ کاچار بوتگ انت، اے دژمن ءِ پندلانی سرا بیسہ کنگ بیت۔ منتوار۔